مڑاہ چاروکاں السلام علیکم، مراگش بزانا ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں روچا ما دیستگا کہ پاکستان، سعودی عرب، ترکیہ ءِ مابین ءَ یک مشترکہ دفاعی معاہدہ ءِ دیما اتکگا، تو اے دفاعی معاہدہ کہ استیں ایشی ءَ مکہ باہمی دفاعی معاہدہ ءِ نام دیگ بوتگا، تو ایشی ءِ درچا سئیں ملکانی درمیان ءَ دفاعی تعاون ءِ درستیں شعبہاں گیش وسعت دیگ ءِ گپ ءُ تران بوتگا، تو اے گوشگ بوتگا کہ درستیں شعبہاں، سئیں ملکانی بازیں شعبہ کہ استاں، آ مضبوط جوڑ کنگ باں و سئیں ملکاں اگاں کجام ملکے سرا یک ارشے کنگ بوت تو اے مسلح حملہ سئیں ملکانی خلافا یک حملہ تصور کنگ بیت۔ تو اے تاریخی معاہدہ سرا سعودی ولی عہد، وزیر اعظم شہباز شریف و دومی نیمگا ترکیہ ءِ صدر طیب اردگان تو آہاں جمعہ ءِ روچا مکہ مکرمہ بوتگیں سربراہی اجلاس ءِ درگت ءَ دستخط کتگا، تو چرشی ءَ پیسر مزن وزیر شہباز شریف ءَ سعودی ولی عہد ءَ گوں گند ءُ نند کتگا۔ تو شیخ محمد بن سلمان ءَ وزیر اعظم صاحب کہ استیں آئی ءِ استقبال کتگا، تو وزیر اعظم صاحب ءِ ہمراہی ءَ فیلڈ مارشل عاصم منیر، وزیر دفاع خواجہ آصف ہم آئی ءِ ہمراہ اتاں۔ تو شہباز شریف ءَ دفاعی معاہدہ ءِ سرا ما گندے کہ دلجمی درشان کتگا، تو آئی ءَ دعا کتگا کہ حرمین شریفین ءِ ساہگا گیشتگیں اے معاہدہ کہ استیں، تاریخی معاہدہ، تو آؤکیں نسلانی واسطہ امن و استحکام کہ استیں، آئی ءِ واسطہ یک مزنیں ذریعہ جوڑ بیت۔ تو دومی نیمگا وزیر اعظم کارگس ءَ میڈیا ونگ ءِ جاری کتگیں بیان ءِ ردا شہزادہ محمد بن سلمان کہ استیں، آئی ءَ ہم یک بیانے داتگا و گوشتگا کہ اے دفاعی معاہدہ کہ استیں، آ باز اہم ایں۔ تو مشترکہ دفاع ءِ واسطہ مکہ مکرمہ سربراہی دیوان کہ استیں، اے معاہدہ ءِ سرا سئیں رہنما کہ استاں، آہاں دستخط کتا۔ تو دومی نیمگا اگاں چارگ بیت تو اے معاہدہ کہ استیں، ایشی ءِ چے اثرات باں اے خطہ و دومی نیمگا اے خطہ ءِ واسطہ چے وڑیں مسائل پیدا باں، انڈیا کہ استیں آئی واسطہ چے رنگیں اڑ و جنجال ودی بی۔ تو دومی نیمگا ما گندیں کہ مڈل ایسٹ یا ساؤتھ ایشیا ءِ گپ بہ بیت، تو مڈل ایسٹ انچو کہ ایران ءِ موجودہ صورتحال کہ استیں، آ انتہائی سک باز نگیگ ایں و ایران ءِ سرا امریکہ ءِ ارش، چونکہ وھد ءَ ارش دارگ بوتگ، بلے اے مسئلہ کہ انگتا وتی جاگہ ءَ موجود ایں۔ تو مکہ دفاعی معاہدہ کہ استیں، مڈل ایسٹ اور جنوبی ایشیا ءِ اسٹریٹجک توازن کہ استیں، آئی ءِ بدل بوگ ءِ چنچو امکانات موجود ایں۔ تو معاہدہ سئیں ملکانی نیاما دفاعی تعاون ءِ درستیں شعبہاں چے وڑا وسعت داں اور آئی ءِ مضبوط جوڑ بوگ ءِ ضمانت ءَ داں۔ تو اے درستیں صورتحال کہ استیں باز امپورٹنٹ ایں، اہمیت داری، پرچہ کہ سعودی عرب، پاکستان، ترکی ءِ درمیان ءَ اے معاہدہ ما گندیں کہ مکہ مشترکہ دفاعی معاہدہ ءِ نام ایشی ءَ دیگ بوگ ءَ ایں، چونکہ پاکستان ءَ سرکاری سطح ءَ ایشی ءِ جشن دارگ بوگ ءَ ایں۔ تو عرب ملک ہم، اے عرب ملکاں، بازیں عرب کنٹریز کہ استاں، اے معاہدہ ءِ سرا بحث و مباحثہ ءِ سلسلہ جاری ایں۔ تو دومی نیمگا اے صورتحال ءِ سرا مصر ءِ بابت ہم اے اطلاع دیما پیداک ایں کہ آئی ءَ اے معاہدہ ءَ شامل بوگ ءِ واسطہ فی الحال عزم پدر نہ کتا یا آئی ءَ فی الحال ایشی واسطہ تیار نہ بوتا۔ تو ترکی ءِ وزیر خارجہ خاکان فیدان ءَ گوشتا کہ مصر ءَ پد مرحلہ ما گندیں کہ معاہدہ مرحلہ وار مصر شامل بوت کن، ایشی ءَ دگہ ملک ہم شامل بوت کناں، پرچا کہ اے سئیں ملکانی قدرتی یک شراکت دارے۔ تو دومی نیمگا گپ اے ہم دیما پیداک ایں کہ اے صورتحال ءِ سبب ءَ جاورحالانی گرودار کنگ ءِ ہاترا اے دفاعی معاہدہ کہ استیں، یمن ءِ حوثی جنگجو و عراق ءَ ایران نواز ملیشیا کہ استاں، آہاں گوں براہ راست محاذ آرائی بوت کن۔ تو بلے مصر ءَ سرکاری طور ءَ مکہ معاہدہ ءِ متعلقہ انگت ءَ ہچ وڑیں باضابطہ بیان کہ استیں آ جاری نہ کتا۔ تو زانگ بیت کہ پاکستان ءِ وزیراعظم شہباز شریف، ترکی ءِ صدر طیب اردوغان اور سعودی ولی عہد محمد بن سلمان ءَ ما گندیں کہ گوستگیں ہفتگ ءَ اے معاہدہ ءِ سرا سعودی عرب ءِ شہر مکہ ءَ دستخط کتگا۔ تو اے معاہدہ باز اہم قرار دیگ بوگا ایں، چونکہ پیسرا انچو کہ ما گپ و تران کو، تو اے معاہدہ اے ہم ہواریں کہ یک ملک ءِ سرا حملہ کنگ بیت تو اے ہمے تصور کنگ بی بزاں سئیں ملکانی سرا حملہ کنگ بوتا۔ تو چرشی ءَ پد طیب اردگان صاحب کہ استیں، آئی ءَ ہم ٹویٹ یا ایکس ءِ سرا وتی پوسٹ ءَ گوشتگ کہ اے معاہدہ کسے ءِ یا ملکے ءِ خلاف ءَ نہ ایں۔ گوستگیں روچا پاکستانی وزیر خارجہ و نائب وزیر اعظم اسحاق ڈار ءِ نیمگا ہم یک وضاحتی بیانے دیما اتکگ تو آئی ءَ ہمے گوشتگ کہ اے معاہدہ ہچ ملک ءِ خلاف نہ ایں، بلکیں خالصتاً اے دفاعی نوعیت ءِ معاہدہ ایں۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ مکہ معاہدہ کہ استیں، آ دمگ ءَ کجام ہم ملکے آئی توکا ہوار بوت کن، چونکہ ایشی ءِ بنیادی اصولانی پاسداری اور باہمی احترام، کمک اور امن ءِ ذریعہ اختلافات کہ استاں، آئی ءِ حل ءِ واستہ آمادہ بوت کن۔ چونکہ مکہ باہمی دفاعی معاہدہ کہ استیں، اے چہ وڑا اہمیت داری یا دومی نیمگا ترکی، سعودی عرب یا آئی توکا اگاں ما گپ بکنیں، خاص طور پر پاکستان ءِ، بلے چونکہ مصر ءِ معاہدہ شامل بوگ ءِ حوالہ ہم گپ بوتگ کہ آئی ءِ وزیر خارجہ کہ است دعوت دیگ بوتگ، تو ہمے روچا برطانیہ ءَ قطر ءِ مالی تعاون ءَ گوں برجم بوتگیں ویب سائٹ العربی جدید ءِ یک باخبر مصری ذرائع ءِ حوالہ گوشگ بوتگ کہ قاہرہ فی الحال اے دفاعی معاہدہ ءَ ہوار بوگ ءِ سرا غور کنگا انت۔ تو اے ہم گوشگ بوتگ کہ اگاں مصر کہ استیں، آ خلیجی ملکاں گوں وتی مشترکہ مفادات ءَ تسلیم کن، بلے قاہرہ ءِ خیال ہمیش انت کہ آ نوکیں معاہدہ مصر ءَ یمن ءِ حوثی اور عراق ءَ ایران نواز دڑہ بندی کہ استیں، آنی خلاف ءَ براہ راست محاذ آرائی ءَ کت کن۔ تو بنشون ءِ ردا اے ہم گوشگ بوگا انت کہ قاہرہ ءِ بنیادی تحفظات انت، یکے یمن اور بحیرہ احمر کہ استیں، آئی صورتحال ءَ، پرچہ کہ اے دفاعی اتحاد ءَ ہواریں مصر ءَ سعودی عرب ءُ حوثی ءِ درمیان ءَ کجام ہم فوجی تصادم ءَ ہوار بوت کن۔ تو مصر ءَ اے ہم خدشہ انت کہ اے معاہدہ شامل بوگ ءَ چہ آئی ءِ علاقائی ثالث ءِ حیثیت ہم متاثر بوت کن، چریشی ءَ چہ دگہ بازیں جیڑہ ودی بوت کناں۔ بلے دومی نیمگا بازیں مصری سفارتکار کہ مصر ءِ اے معاہدہ عدم شمولیت ءِ سرا سوالات چست کنگا ہاں، تو بازیں ویب سائٹ یا بازیں خبر رساں ادارہ کہ استیں، مصر ءِ سابق وزیر خارجہ معصوم مزرک ءِ حوالہ ءَ گوشگا ہاں کہ مکہ معاہدہ ءَ مصر ءِ غیر موجودگی ءِ وضاحت طلب کنگ بوتگ۔ خصوصاً ایشی ءِ واستہ مصر ءَ 21 جون ءَ یک اہم مشاورتی اجلاسے ءِ میزبانی کتگ، تو چریشی ءَ چہ مصر ءُ سعودی عرب ءُ ترکی اور پاکستان ءِ وزرائے خارجہ کہ استیں، آئی ءِ توکا شریک بوتگاں۔ تو اگاں چارگ بہ بی، ما گندیں کہ ایشی ءِ تہا دگہ بازیں امپورٹنٹ پہلو ہم گندگا پیداک آں، چونکہ گوشگ ہمے بوگا ایں کہ مکہ دفاعی معاہدہ مڈل ایسٹ یا اے دمگا کہ استیں اسٹریٹجک توازن ءَ آئی توکا بدل بوت کن یا اسلامک نیٹو ءِ ہم گپ بوگا ایں کہ مغرب ءَ تشویش ایں کہ خطہ ءَ نوکیں صف بندی ءَ سعودی سرمایہ، ترک فوجی طاقت اور پاکستانی ایٹمی صلاحیت کہ استیں نوکیں اسٹریٹجک توازنے بوت کن۔ تو بھارت ءِ ہم گوشگ ایں کہ پیش رفت ءِ سرا قریبی آئی ءِ نگاہاں اور دومی نیمگا ایران جنگ ءَ پد امریکی سیکورٹی ءِ سرا اعتماد کمزور بوتگ، چرشی ءِ سبب ءَ اے معاہدہ کہ استیں آ دیما اتکگ۔ دومی نیمگا اے دیوان ءَ چاریں ملکانی نیام ءَ سیاسی ءُ سیکورٹی مشاورت ءِ اولی، ما گندیں کہ موجودہ راستہ ءِ یا موجودہ پچیں راہانی عکاسی ءَ کن، چرشی ءَ چہ پیسر ما دیستگ کہ اے پیکٹ ءِ حوالہ یا اے معاہدہ ءِ حوالہ 28 فروری ءَ امریکہ اور اسرائیل ءِ نیمگا ایران ءِ سرا ارش ءَ پد پاکستان، مصر، سعودی عرب ءُ ترکی ءِ تعلقات کہ استاں، آئی ءِ وسعت دیگ ءِ یا آناں گیش شایگان کنگ ءِ گپ ءُ تران بوتگ۔ تو مارچ 2026 ءَ چاریں ملکانی وزیر خارجہ کہ استیں اسلام آباد ءَ اتکگاں، تو اے حوالہ ءَ چاریں ریاست کہ استاں، آنی درمیان ءَ مکالمہ ءِ یک نوکیں فریم ورکے ہم تشکیل دیگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ بلے مکہ معاہدہ ءِ سرا دستخط ءِ وھدا مصر ءِ غیر موجودگی کہ استیں بازیں سوالات چست کن، تو ایشی ءِ بازیں جوابات کہ استیں، واضح جوابات درکار آں۔ تو پرچہ کہ اے معاہدہ فی الحال ترکی، پاکستان اور سعودی عرب ءِ درمیان ءَ بوتگ، ایشی ءِ توکا مصر ءِ ہوار بوگ ءِ حوالہ بازیں گپ دیما پیداک انت، چونکہ وقتاً فوقتاً ما شمارا ایشی سرا آگاہ کنگا ایں۔ ءُ دومی نیمگا اے دفاعی معاہدہ کہ استیں، خطہ ءِ سیاسی صورتحال ءِ تناظر ءَ ہم باز اہم قرار دیگ بوگا ایں۔ تو گوستگیں ہفتگ ءَ وھدے کہ معاہدہ بوتگ یا معاہدہ چہ پیسر ما گندیں کہ قطر ءِ میڈیا ءَ رپورٹ کتگ کہ مصر، متحدہ عرب امارات، سعودی قیادت کہ استیں، آئی سروکی ءَ جوڑ بوتگیں بحری اتحاد ءَ ہوار بوگ ءَ آ ترس ءُ بیم ءِ آماچ ایں۔ تو حال ہمیش ایں کہ سعودی عرب قاہرہ ءَ قائل کنگ ءِ واستہ باز کوشش کتگ، بلے آ اے کوششاں بے سوب بوتگ۔ تو رپورٹ ءَ اے ہم گوشگ بوتگ کہ قاہرہ یمن ءِ حوثی اور ایران ءَ گوں محاذ آرائی ءَ گریز کنگ لوٹی یا آ نہ لوٹی کہ ایشی ءِ توکا ہوار بہ بی، ءُ خطہ ءِ واستہ آئی مصر ءِ واستہ دگہ بازیں چیلنجز کہ استیں آ دیما بیاہنت۔ پرچہ کہ اے معاہدہ کہ استیں فی الحال ہمے سئیں ملکانی درمیان ءَ ایں۔ تو اے معاہدہ اے ہم طے کنگ بوتاں، چونکہ ما گوشگا ایں کہ اگاں پاکستان ءِ سرا ارش بہ بی، اگاں سعودی ءِ سرا، اگاں ترکیہ ءِ سرا، تو اے کہ استیں سئیں ملکانی سرا حملہ تصور کنگ بی۔ تو آئی ءِ اثرات کہ استیں جنوبی ایشیا، مڈل ایسٹ ءَ چے باں؟ تو ما گندیں کہ اے حوالہ بازیں مسئلہ و مسائل دیما پیداک ایں، ایشی سرا گپ و تران ہم بوگا ایں۔ دومی نیمگا مصر اور ترکی تعلقات کہ استیں، آئی سرا اگاں ما گپ بکنیں تو اے تعلقات کہ استیں باز مضبوط ایں۔ تو ہمک سال کہ استیں ایشی توکا گیش گرم جوشی گندگ بوگا ایں۔ مصر اور ترکیہ 2023 ءَ سفارتی تعلقاتانی بحالی ءَ پد دفاعی تعاون ءَ کہ استیں آ توسیع داتگ۔ تو چرشی آسرا یک انچیں تعلقے کہ علاقائی رقابت ءَ متعین کن تو گیش بوتگیں عسکری رابطہ و ہماہنگی ءِ کہ استیں یک علامتے زانگ بی۔ تو سن 2023 ءَ پیسر لگ بھگ 10 سال ءَ داں دوئیں ملکانی سیادی کہ استاں، آہانی علاقائی جنگ و جدل یا جیڑہ و دومی نیمگا سن 2013 ءَ مصر صدر محمد مرسی کہ استیں، آئی ءِ معزول کنگ ءِ سبب ءَ کہ استیں یک تناوے پیدا بوتا۔ بلے گوستگیں 2 سالانی درمیان ءَ دوئیں ملکانی بحریہ یا فضائیہ آنی خصوصی افواج کہ استیں، آ مشترکہ مشق کہ استاں، آنی اہتمام کنگ بوتا، دوئیں ملکانی درمیان ءَ دفاعی شعبہ ءِ تعاون ہم گیش کنگ بوتا۔ تو اے پیش رفت ءِ سبب ءَ ہمے پدر بیت کہ سلامتی ءِ شعبہ ءِ تعاون آنی وسیع تر باہمی تعلقات کہ استیں آنی بہتری عمل ءِ یک اہمیں پلرے گوشگ بوگا ایں۔ تو اے کہ استیں گوں تیزی ءَ ترقی کنگا آں۔ تو دومی نیمگا اے ہم تعلقات کہ استیں آنی بہترین تعلقات گوشگ بی، پرچہ کہ قاہرہ و انقرہ کہ استاں دوئیں اسرائیل ءِ توسیع پسندانہ فوجی کارروائی اور دمگا گیش بوتگیں غیر مستحکم صورتحال ءِ سرا دوئیناں باز تشویش لاحق ایں۔ تو دومی نیمگا ما گندیں کہ بازیں سیاسی مبصرین کہ استاں آ ہم اے گپ ءِ سرا تپاک اَنت کہ مصر اور ترکیہ ءِ درمیان ءَ اے معاہدہ کہ استیں اگاں بوتیں تو ایشی ءِ توکا مسلمان ملک کہ استاں یا عرب کنٹریز یا پاکستان آنی تعلقاتاں گیش وسعت رستگا۔ دومی نیمگا ما گندیں کہ اے ہم گپ باز دیما پیداک کہ 7 اگست ءَ وھدے کہ معاہدہ بوتہ تو اے مصر ءِ سرکاری ٹی وی چینلز کہ استاں، آہاں اے معاہدہ کہ استیں باز یک نمایاں کوریج داتا، چرشی ءَ چہ اپوزیشن ءَ وابستہ ہما تجزیہ کار کہ استاں سوال چست کتگ کہ مصر اے اتحاد ءِ حصہ پرچا جوڑ بوگا نہ ایں۔ تو اے مرحلہ ءِ سرا مصر ءِ عدم شمولیت ءِ منطق چی ایں و ترکیہ مقیم بازیں دفاعی ماہرین کہ استاں، آ ہم ایشی ءَ را واضح یک سفارتی ناکامی قرار داتا۔ تو امریکہ مقیم یک جرنلسٹے کہ استیں، مصری جرنلسٹے، تو آئی ہم اے گپ دیما آورتا کہ مصر ءِ غیر موجودگی مطلب اے نہ ایں کہ مستقبل ءَ ایشی ءِ شمولیت ءِ امکانات ختم بوتگاں۔ تو دگہ بازیں تجزیہ کار، تبصرہ نگار اے گپا دیما آرگا آں کہ یک نوکیں اتحادے پیداکیں و آ مڈل ایسٹ ءِ طاقت ءِ توازن ءَ تبدیل کاں اور چرشی ءَ چہ ہمے کلو رسی کہ اے خطہ ءِ واسطہ نہ بلکہ پوری دنیا ءِ واسطہ اے باز ارزشت داری، پرچہ کہ اے معاہدہ کہ استیں، سئے ملکانی درمیان ءَ بوتا یا ایشی توکا آؤکیں وھداں مصر پدا ہوار بوت کن، تو ایشی بارہ ہم بازیں تبصرہ نگار یا تجزیہ نگار کہ استیں وقتاً فوقتاً گپ و تران کنگا انت۔ تو اے ہم گوشگ بوگا انت کہ معاہدہ ءِ اہمیت پمیشکا کم بوتگ کہ مصر ایشی توکا ہوار نہ انت یا ایران ءَ دارگ ءِ یک سعودی ءِ کوششے ایشی ءَ را قرار دیگ بوگا انت۔ تو دومی نیمگا ما اے ہم گندیں کہ پاکستان اور سعودی عرب کہ استیں یا ترکیہ ءِ درمیان ءَ مکہ مکرمہ ءِ مشترکہ دفاعی معاہدہ ءِ حوالہ تو پاکستانی وزیر خارجہ اور نائب وزیر اعظم اسحاق ڈار ءِ نیمگا اے وضاحت دیما اتکا کہ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے معاہدہ باز اہمیت داری تو یک خالصتاً دفاعی نوعیت ءِ معاہدہ ای، تو اے معاہدہ آؤکیں وھداں پاکستان ءِ اسٹریٹجک ارزشت کہ استیں آئی ءَ گیش کاں۔ تو اے معاہدہ ءِ تحت ءَ سئیں ملک کہ استاں آہانی سرا کسے ارش کت نہ کاں یا آ دفاعی حوالہ مزید مثبت، محکم باں۔ تو ایشی مقصد دمگا امن، استحکام اور خوشحالی واسطہ جاری کوشش کہ استاں آہانا مزید مضبوط جوڑ کنگے۔ تو دومی نیمگا اسحاق ڈار ءَ اے ہم گوشتگ کہ مکہ مشترکہ دفاعی معاہدہ کہ استیں، پاکستان، سعودی عرب، ترکیہ و مکہ مکرمہ مشترکہ معاہدہ سر دستخط کتا، تو اے معاہدہ سئیں ملکانی سروک کہ استاں، آنی سروک و مہلوک درمیان برادرانہ تعلقات گہرائی عکاسی کاں۔ تو پاکستان ءِ ہمے گوشگ انت کہ مکہ مکرمہ یا مکہ معاہدہ کہ استیں، خطہ ءِ کجام ملک ایشی ءَ ہوار بوت کن، ایشی بنیادی اصول آنی پاسداری و باہمی احترام یا آنی تعاون یا پرامن ذرائع چہ اختلاف ءِ حل ءِ واستہ آمادہ بوگ انت۔ تو زانگ بیت کہ پاکستانی وزیر اعظم شہباز شریف، ترکی صدر طیب اردگان اور سعودی ولی عہد محمد بن سلمان کہ استیں، آہانی درمیان ءَ مکہ ءِ معاہدہ ءِ سرا دستخط ہم بوتگ۔ پاکستان ءِ گوشگ انت کہ اے معاہدہ ءِ ردا، مکہ معاہدہ ءِ ردا سلسلہ کہ استیں، کوشش کہ استاں، گوستگیں بازیں سالاں چہ جاری آں، تو باہمی رابطہ ءِ نتیجہ ایں کہ چرشی ءِ مقصد امن و سلامتی ءِ متعلقہ مختلفیں چیلنجز کہ استاں، آنی گرودار کنگ ءِ، اسٹریٹجک تعاون ءَ مضبوط جوڑ کنگ، دمگ ءَ امن، استحکام اور خوشحالی ءَ کہ استیں فروغ دیگ ایں۔ تو اے معاہدہ سئیں ملک یا دگہ ملک و تنظیم کہ استاں، آہانی پیسرا چہ موجود بوگ یا دو نیمگی کثیر الجہتی معاہدہ ءِ ختم یا تبدیل کنگ نہ ایں، بلکیں سئیں ملکانی درمیان ءَ یک ملکے سرا بیرونی مسلح حملہ کہ استیں، آ باز آئی سر چار ٹپاس کنگ بیت۔ تو اقوام متحدہ چارٹر آرٹیکل 51 ءِ تحت انفرادی اور اجتماعی دفاع ءِ فطری حق کہ استیں، آئی ءِ عین مطابق ایں۔ تو مکہ مشترکہ دفاعی معاہدہ ءِ سرا دستخط ءَ پد برجا بوتگیں یک مشترکہ اعلامیہ ءِ کہ استیں، آئی ءَ ہم گوشگ بوتگ کہ ایشی ءِ مول و مراد کجام ہم جارحانہ اقدام کہ استیں، آئی ءِ خلاف ءَ اجتماعی دفاع ءِ مضبوط جوڑ کنگ اور ایشی توکا اے ہم گشینگ بوتگ کہ سئیں ریاست کہ استاں، آ ہچ کسے یا ہچ ملک ءِ خلاف نہ آں، بلکیں آ ہمے سرپد باں کہ آ وتی دفاع مضبوط کنگ لوٹاں۔ اے معاہدہ سئیں ریاستانی درمیان ءَ دفاعی تعاون ءِ درستیں پہلو کہ استاں، آہانا فروغ دیگ و آہانا مضبوط جوڑ کنگ ءِ بابت ءَ ایں۔ تو سئیں مزنیں مسلم طاقت کہ استاں، آہانا اے ہم گپ دیما آورتا کہ ما لوٹیں کہ دمگ کہ استیں، آ امن بہ بی، خوشحالی بہ بی، استحکام بہ بی کہ چرشی ءَ چہ دومی ملک کہ استیں، وتارا چہ کمزورتریں ملکے سرا حملہ مکن، پرچا کہ چرشی ءَ چہ معاملہ گیش گمبھیر باں و پاکستان یا سعودیہ یا دومی نیمگا ترکیہ کہ استیں، آ سئیں مسلم ملکاں آہانا اے رائٹس یا اے حقوق حاصل ایں کہ آ وتی دفاع ءِ واستہ کجام معاہدہ کت بکناں۔ مڑادار چاروکاں، انچو کہ ما گپ و تران کنگا ایں تو اے مکہ پیکٹ یا مکہ معاہدہ تو بین الاقوامی میڈیا ءِ ردا اے معاہدہ نہ صرف علاقائی طاقتانی درمیان دفاعی تعاون ءَ مضبوط کن، بلکیں اسرائیل، امریکہ، بھارت اور ایران ءَ ہوار اہم علاقائی کھلاڑی کہ استاں یا پلیئر کہ استاں، علاقائی پلیئر، آہانی متحد رد عمل کہ استیں، آہانا رد عمل دیگ ءِ سرا مجبور کن۔ تو دومی نیمگا اے معاہدہ یک محفوظ اور خوشحال مستقبل ءِ حصول ءِ خاطرا وتی اجتماعی سلامتی ءَ مزید مستحکم کنگ و دمگا چرشی ءَ چہ ڈن امن سلامتی اور استحکام کہ استیں، آئی دیمروی دیگ ءِ واستہ سئیں ملک کہ استاں، آنی ہواریں عزم ءِ پدرائی ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ پاکستان ءِ وزیر اعظم شہباز شریف اور فیلڈ مارشل عاصم منیر تو وھدے کہ آ سعودی عرب ءَ سر بوتگاں 6 اگست ءَ، تو ترکی ءِ صدر طیب اردگان معاہدہ ءِ سرا دستخط ءِ واستہ ہم اودا ساڑی بوتا سعودی عرب ءَ۔ تو ایشی ءِ سرا باقاعدہ دستخط کنگ بوتا و ایشی ءِ اعلامیہ ہم جاری کنگ بوتا۔ تو اے معاہدہ ءِ حوالہ ءَ قبر یا ایشی توکا بازیں اسپیکولیشن کہ استاں، گوستگیں بازیں مدتاں برجا بوتگاں و اے سال ءَ جنوری ءَ ترک وزیر خارجہ ءَ گوشتگ کہ پاکستان، ترکی، سعودی عرب ءِ نیاما دفاعی تعاون ءِ بابت ءَ گپ و تران برجاہ ایں۔ تو اے گپ و تران ءِ حوالہ ءَ آئی ءَ اے ہم گوشتگ کہ صدر اردگان کہ استیں، آئی ءِ سوچ ہمیش ایں کہ آ یک وسیع اور کمپریہنسو پلیٹ فارم ءِ بنیاد ءَ ایشی ءَ را ایر بکاں۔ و چرشی ءَ پد جنوری ءَ ہم پاکستان ءِ وزیر مملکت برائے دفاعی پیداوار رضا حیات کہ استیں، آئی ءَ ہمے تصدیق کتگ کہ پاکستان، سعودی عرب اور ترکیہ ءِ نیام ءَ یک سالے مذاکرات ءَ پد دفاعی معاہدہ ءِ مسودہ کہ استیں آ تیار بوتا۔ تو آئی ءَ اے ہم گپ گیشینتا کہ اے پیکٹ یا ایگریمنٹ یا معاہدہ کہ استیں پاکستان اور سعودی عرب ءِ درمیان ءَ پیسرا چہ موجود سیکورٹی معاہدہ چہ جتا نہ ایں۔ ہما سیکورٹی معاہدہ کہ دوئیں ملکانی درمیان ءَ بوتا تو اے آئی ءِ تسلسل گوشگ بوگا ایں۔ تو گوستگیں سال ستمبر ءَ ما گندیں کہ پاکستان اور سعودی عرب ءِ درمیان ءَ دفاعی معاملات ءَ کمک اور سلامتی ءِ بابت ءَ باہمی دفاعی اسٹریٹجک معاہدہ ہم بوتا۔ تو ایشی ءِ تہا اے ہم گیشینگ بوتا کہ کجام یک ملک ءِ خلاف ءَ بیرونی جارحیت کہ استیں، دوئیں ملکانی خلاف ءَ جارحیت تصور کنگ بیت۔ تو پاکستان، سعودی عرب و ترکی نیاما اے معاہدہ یک انچیں وھدیا دیما اتکا کہ مڈل ایسٹ ءَ سیکورٹی اور سفارتی توازن کہ استاں، آ تیزی ءَ گوں بدل بوانا اور نوکیں اتحاد کہ استیں آ جوڑ کنگ بوگا ایں۔ تو پاکستان ءَ ہمے زوتاں امریکہ اور ایران درمیان ءَ کشیدگی کہ استیں، آئی ءِ کم کنگ ءِ واستہ سفارتی کوشش کتا کہ ایشانی توکا ہمے سفارتی کوشش ہم ہوار آں۔ تو دومی نیمگا ترکی غزہ جنگ ءِ ختم کنگ ءِ حوالہ سفارتی سطح ما گندیں کہ آئی ءِ باز یک ایکٹیو رولے بوتا۔ تو ہمے معاہدہ اے تناظر ءَ ہم اہم قرار دیگ بوگا ایں کہ پاکستان مسلم دنیا ءِ واحد بزاں یکیں جوہری ہتھیاراں گوں سرچکاریں ریاست ایں۔ تو بازیں تجزیہ نگار، تبصرہ نگار یا مڈل ایسٹ ءِ صورتحال سرا بازیں ایکسپرٹ کہ استاں، تو اے معاہدہ چہ وڑا آئی امپورٹنس یا آئی اہمیت ءَ زانگا آں یا چہ وڑا اہمیت ءِ حامل ایں۔ دومی نیمگا اے معاہدہ کہ استیں سئیں ملکانی درمیان ءَ اے معاہدہ اہم ضرور استیں، بلے اے گوشگ نہ بی کہ ایشی ءَ چہ پد ہر چیز کہ استیں آ بدل بی۔ پرچا کہ انچو کہ ما گوشتگا کہ اے دفاعی معاہدہ کہ استیں مڈل ایسٹ اور سنٹرل ایشیا ءِ توازن ءِ بدل کنگ ءِ امکان، اسلامک نیٹو ءِ بازگشت ءِ حوالہ ءَ بازیں تشویش صورتحال ہم موجود ایں۔ تو دومی نیمگا بازیں سینئر جرنلسٹ کہ استاں دنیا ءِ کجام کنڈیا نشتگاں تو اے صورتحال ءَ یا اے معاہدہ کہ استیں آ سر تبصرہ تجزیہ کنگاں تو آئی گوشگیں کہ اے اتحاد عالمی سطح ءِ سرا گوستگیں یک دہائی یا یک ڈیکیڈ یا پیش اتکگیں واقعات کہ استاں ہماہانی آسر ایں۔ تو انچو کہ ما دیستہ کہ یوکرین روس جنگ، مڈل ایسٹ بحران ءَ بازیں ممالکانی واستہ سیکورٹی چیلنجز کہ استیں آ گیش کتگاں۔ خاص طور ءَ ایران، امریکہ اور اسرائیل جنگ کہ استیں، چونکہ 28 فروری ءَ بندات بوتا، تو اے ارشاں ایران سرا بازیں چیز کہ استاں آ تبدیل کتگاں۔ تو نوں بازیں ممالک کہ استاں آہانا سیکورٹی ءِ بازیں ضمانت ءِ ضرورت ایں۔ تو سعودی عرب ءِ اگاں گپاں بکنیں تو 28 فروری ءَ پد آ سیکورٹی تحفظ کہ استیں آئی ءَ نہ رستا، تو چرشی سبب امید ہمے بوتا۔ تو ہمے وڑا پاکستان ءِ گپا بکنیں تو آ یک اٹامک پاوری ءِ بوگ ءَ ابید اے ہم لوٹی کہ انڈیا ءِ خلاف ءَ معاملاتاں آدگہ ملک کہ استاں آئی ءِ پشتا بوشتاں۔ ہمے وڑا ترکی ہم انچیں ہمسایگیں ممالک کہ استاں آنی مسئلہانی دیمپانی آئی ءَ را کنگ کپگا ایں، سیکورٹی مسائل استاں۔ تو پمیشکا وتی سیکورٹی ءَ مزید مستحکم کنگ ءِ واستہ گیشیں ریسورسز اور فوجی تعاون کہ استیں آئی ءَ ضرورت ایں۔ ترکی اے ہم لوٹی کہ اسرائیل اور ایران ءِ اے وڑیں گامگیج کہ استاں آہانی اندازہ جنگ باز مشکل ایں، تو اے مقابلہ ءَ یک سیکورٹی میکانزم موجود ایں تاکہ اے ملکانی نیمگا پیدا بوتگیں عدم استحکام کہ استیں وت آئی ءَ را مضبوط کت کناں۔ اے یک باز تاریخی اور اہم موقع اے، تو نیٹو ءِ دومی درستاں مستریں مضبوط فوج یا جوہری صلاحیت حامل پاکستان ءِ معاشی قوت و دومی نیمگا آئی ءِ سعودیہ گوں قریبی تعلقات، تو سعودی عرب ءِ رہنما کہ استیں آ ہم چونکہ موجود بوتگاں، تو معاہدہ پد سوشل میڈیا پلیٹ فارم ءِ سرا بازیں بیانات دیما اتکگاں، ہمے سروک کہ سے ملکانی سربراہی ءَ موجود بوتگاں، تو طیب اردگان کہ استیں تو آئی ءَ واضح کتا کہ پاکستان، سعودی عرب اور ترکی ءِ درمیان ءَ گیشیتگیں معاہدہ، دفاعی معاہدہ کہ استیں، ما ہمے پیغام دیگ لوٹیں کہ اے ہچ ملک ءِ خلاف نہ ایں۔ تو ہمے وڑا بازیں سابق پاکستانی سفیر کہ استاں، آہاں مڈل ایسٹ ءِ بازیں ملکاں کہ استیں اودا سروس داتا، تو آنی گوشگ ہمیش ایں کہ مڈل ایسٹ ءِ حالات و اسرائیل ءِ عزائم ءِ تناظر ءَ اے معاہدہ باز اہمیت داری، پرچہ کہ اسرائیل ءِ سابق وزیر اعظم ءَ لہتیں ماہ پیسر ہمے گوشتگ کہ اسرائیل یک اصل دشمنے کہ استیں ہما سنی الائنس ایں کہ آ پاکستان، ترکی اور سعودی عرب ءِ درمیان ءَ اے کہ استیں معاہدہ بوگا ایں۔ دومی نیمگا ما گندیں کہ بازیں اسرائیلی جرنلسٹ کہ استیں، تجزیہ نگار کہ استیں، تو آنی گوشگ ہمیش ایں کہ دمگا یک نوکیں محور دیما پیداک ایں، ایشی تہا ترکی، قطر، اخوان المسلمین یا ایٹمی ہتھیاراں سرچکاریں پاکستان ہوار ایں۔ تو دومی نیمگا ما گندیں کہ یروشلم کہ استیں یا فلسطینی اگاں گپ بیت تو آودا گوشگ ہمے بوگا ایں کہ اے اتحاد اسرائیل ءِ خلاف ءَ دشمنی کہ استیں آئی ءَ را گیش ہوا دیگا ایں اور سعودی عرب ءِ سرا اثر انداز بوگ ءِ کوشش کنگ بوگا ایں۔ تو پاکستان ءِ دفتر خارجہ ءِ کہ استیں آئی ءَ سابق اسرائیلی وزیر اعظم ءِ پاکستان ءِ بابت ءَ اے بیان کہ استیں آئی ءَ گوشتگ کہ یک اسپیکولیشن اے، فی الحال ایشی توکا اے ہچ وڑیں چیز نی، بلے آؤکیں وھداں پاکستان کہ استیں آ کنٹینیوسلی مڈل ایسٹ ءَ دراگ ءِ سرا آ چار و بچار کنگا ایں و گور کنگا ایں کہ ادا چی دبی۔ تو بظاہر اے سئیں ملک کہ استاں یک مضبوط اتحادے جوڑ کناں، و ایشی ءِ متبادل ءِ طور ءَ ادا آنی یک اثر رسوخی بیت جو کہ آ گیش بوت کن۔ تو دومی نیمگ ءَ بازیں سفارتکار کہ استاں، آ اے گپ ءِ سرا تپاک آں کہ مڈل ایسٹ بالخصوص غزہ ہرچی کہ بوگا ایں، اے اتحاد، اے حوالہ مسلمان ملک کہ استاں، آنی یک فطری رد عملے۔ اے فطری رد عمل ہمیش ایں کہ آنی درمیان ءَ مزید چوشیں پیکٹ بوت کن، معاہدہ بوت کن، و آ آؤکیں وھداں باز اہمیت داراں۔ ترکیہ ءِ دفاعی صلاحیت کہ استیں، آ باز مضبوط ایں۔ تو پاکستان مسلم دنیا ءِ واحد اٹامک پاور ایں، اور سعودی عرب کہ استیں، آئی ءِ گورا مختلفیں ریسورسز یا دولت یا مال و مڈی استاں۔ تو اے معاہدہ ءِ مقام اور آئی ءِ ٹائمنگ کہ استیں، باز اہمیت داری۔ تو اے معاہدہ مصر اور قطر ءِ ہوار بوت کناں، پرچہ کہ آنی ہوار بوگ ءِ سرا بازیں سوالات چست کناں بوت کن، لہتے سال ءَ پد ایران ہم اے اتحاد ءَ ہوار بہ بی یا اے معاہدہ ءِ حصہ جوڑ بہ بی۔ تو مکہ ءَ اے معاہدہ ءِ سرا دستخط ءِ وسیلہ بظاہر ہمے پیغام دیگ بوتگ کہ کجام ہم دمگے ءَ یا ملک ءِ سرا جارحیت و مسلمان مقدس مقامات کہ استاں، آنی نیمگا چم چست کنگ یا آہانا تباہ کنگ ءِ اجازت کہ استیں، آ ہچ وڑا دیگ نہ بیت۔ تو اے اتحاد ءِ بنیادی مول و مراد یا مقصد ہمیش ایں کہ مسلمان ملک کہ استاں، آہانا وڑے نہ وڑے ءَ تحفظ برسی۔ تو سعودی عرب، ترکی ءِ جدید دفاعی نظام، پاکستان ءِ میزائل اور جوہری ٹیکنالوجی کہ استیں، اسرائیل اور ایران ءِ خلاف یک حفاظتی شیلڈ زانگ بی۔ تو پاکستان ایران ءِ معاملہ سفارتی سطح یک نوکیں راہے پچ کنگا ایں۔ تو اے معاہدہ ءَ پد ایران یا آئی ءَ را اے صدقی یا اے یقین دہانی کنائینگ بی کہ اے اتحاد ایران ءِ خلاف نہ ایں۔ اگاں ایران ءَ اے اتحاد ءَ وتی دشمن سرپد بوت تو پد ایران کہ استیں اتحاد ءِ مقاصد کہ استیں آئی ءَ حاصل کت نہ کن۔ تو ایران ءِ نیمگا تاحال اے معاہدہ ءِ سرا باقاعدہ چوشیں ری ایکشن، رد عمل دیما نیتکا، بلے ایرانی قومی سلامتی اور خارجہ پالیسی کمیٹی ءِ رکن کہ استیں ابراہیم رضائی ءَ، تو آئی ءَ یک بیانے جاری کتا کہ سعودی کہ استیں اے گپا بزاں کہ ترکی و پاکستان گوں کاغذی معاہدہ آئی ءِ سلامتی ءِ ضمانت ءَ دات کت نہ کناں۔ تو ہمے وڑا گوستگیں بازیں سالاں امریکہ یک طرفہ طورا کہ آئی ءَ ساتھ داتا، سعودی عرب امریکہ یک طرفہ ساتھ داتا، تو آئی ءِ سلامتی کہ استیں، آئی ءَ را ہچ وڑا حاصل نہ بوتا۔ انڈیا ما گندیں گوستگیں سالا مئی ءَ وھدے کہ جنگ و چوپ بوتا تو ترکی نیمگا پاکستان ءِ حمایت ءِ سرا ناراضی اظہار کتا و نوں معاہدہ ءِ سرا آ شدید اعتراض کنگا ایں۔ تو انڈین مبصرین کہ استاں گوستگیں دو ہفتگ ءَ ہمے گوشگاں کہ معاہدہ کہ استیں ایشی ءَ عملی شکل اختیار نہ کتا، پرچہ کہ اے آئی خیال ہمیش کہ ترکی باضابطہ طور ءَ اے معاہدہ کہ استیں ہوار نہ بوتا۔ بلے بنیادی سوال ہمیش ایں کہ ترکی چون چہ وڑا اے معاہدہ کہ استیں زیادہ مؤثر جوڑ کت کن۔ تو یک انچیں وھدے بوتا کہ ترکی ءِ شمار دنیا ءِ ہما سلاہ زوروکیں ملکانی طور ءَ بوتا، بلے نوں ترکی ءِ دفاعی ساز و سامان ءِ صنعت کہ استیں ترقی ءَ پد ترکی ءِ اسلحہ فروخت کنوکیں ملک کہ استاں، آ گیش نمایاں بوتگاں۔ استیں چیزے سال ءِ دوران ءَ ما گندیں کہ بازیں جنگ و چوپ ءِ نیام ءَ ترکی ءِ یا ترک ساختہ دفاعی ساز سامان کہ استیں آہاں گیم چینجر ءِ کردار ادا کتا۔ تو انٹرنیشنل سطح ءَ آئی ءَ کافی ما گندیں کہ توجہ حاصل کتا۔ ترک ساختہ جنگی ڈرون کہ استاں یوکرین، شام، لیبیا سمیت دگہ ملکاں برجاہیں جنگ و چوپ ءِ دوران آہانی اہمیں کردارے بوتا۔ تو ترکی حکام ءِ گوشگ ایں کہ آ 80 درصد وتی دفاعی ضرورت و قومی طور ءَ کہ استیں آئی ءَ را پورا کنت، تو پمیشکا ترکی دنیا ءِ دگہ ملک کہ استاں آہاں چہ کم اسلحہ زوری۔ تو ترکی ءَ تعلق داروکیں دفاعی ساز و سامان جوڑ کنوکیں کساس پنچ کمپنی کہ استاں دنیا ءَ سلاہ جوڑ کناں و آئی ءَ را عسکری خدمات کہ استاں فراہم کنوکیں تقریباً کساس 100 جوانیں کمپنی کہ استاں اے فہرست ءَ ہوار اَنت۔ تو بازیں انٹرنیشنل انسٹیٹیوٹ کہ استاں تو آہانی گوشگ ہمیش ایں کہ 2024 ءَ بہتر دفاعی ساز و سامان اور عسکری خدمات فراہم کنوکیں 100 کمپنی کہ استیں آہانی رینکنگ جاری کنگ بوتا۔ تو آمدن ءِ بنیاد ءِ سرا کتگیں اے رینکنگ یا درجہ بندی ءَ ترکی ءِ کمپنی کہ استیں ایسلین 52می، بایاکار 66می اور ترکی ءِ ایرو اسپیس انڈسٹریز کہ استیں فہرست ءَ 77می نمبر ءِ سرا ایں۔ تو ایشی ءَ ابید دگہ بازیں کمپنیز کہ استاں یا انڈسٹری کارپوریشن کہ استاں درجہ بندی ءِ 93می نمبر ءِ سرا انت۔ تو اگاں اسپری کہ استیں آئی گپ بی تو آئی رینکنگ ترکیہ کمپنی ءِ شمولیت ہمے ظاہر کنت کہ ترکیہ دفاعی صنعت باز وسیع بوگا ایں، دنیا ءِ اسلحہ کہ استیں آئی تجارت ءَ ترکیہ ءِ اثر رسوخ گیش بوان ایں۔ تو ترکیہ ءِ صدر طیب اردگان کہ استیں دفاعی شعبہ ءَ خود کفالت یا عوامی راہ ءِ اپنائینگ ءِ حق ءَ ہموار کنگ ءِ واستہ کوشش کنگ ءَ ایں۔ تو دومی نیمگ ءَ سرکاری میڈیا ءِ گوشگ ایں کہ دفاعی شعبہ ءِ دیمروی بین الاقوامی سطح ءِ سرا ترکیہ ءِ گیش بوتگیں اثر رسوخ ءِ عکاسی ءَ کاں، پرچہ کہ ترکی کہ استیں ہما مسلم ممالک ایں کہ آ بازیں حوالہاں خود کفیل ایں۔ تو ترکی اے معاہدہ ءِ حوالہ ءَ باز ما گندیں کہ انرجیٹک گندگ بوگا ایں۔ تو آئی گوشگ ہمیش ایں کہ اے ملک ءِ دفاع ءِ واستہ ہما کوشش کہ استیں کنگ بوتگاں تو آ باز اہمیت داراں۔ تو چونکہ مروچی ما گپ ءُ تران کو تو یک تجزیہ، یک تبصرہ شمئے دیما پیش کو کہ مکہ مشترکہ دفاعی معاہدہ کہ استیں آئی ءِ نکات ہم دیما اتکگاں۔ تو معاہدہ پاکستان ءِ خارجہ پالیسی کہ استاں آنی بنیادی ستون کہ استیں آ گوں مکمل طور ءَ ہم آہنگ ایں۔ تو مکہ معاہدہ دمگ ءِ سرا یک انچیں ملکے واسطہ یک اوپن، یک پچیں چیزے کہ آئی ءِ بنیادی اصولانی پاسداری، باہمی احترام، تعاون اور پرامن ذرائع، ذریعہ کہ استیں آئی اختلافاتانی گیش و گیوار کنگ بی۔ تو آؤکیں وھداں چاریں کہ اے معاہدہ کہ استیں اے سے ملکاں ابید دگہ کجام مسلم ممالک ہوار بوت کناں یا خاص طور پر ویسٹ یا انڈیا آئی سرا چہ وڑیں تحفظات باں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ پاس ہلاس بوتا، منا الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ئے۔